ماشاءالله ڏاڍو ڀلو ڪم ٿي ويو. ها ها زبردست زبردست. ۽ ماني به سٺي ٿي وئي سڀني کاڌي آرام سان کٽي به نه ماني اڃا بچي ها نه سائين ها سائين پيسن رکڻ جو جيڪو سسٽم ختم ڪري ڇڏي آهي ٽيبل ويبل ڪنهن کان به نٿا وٺون نه نه لفافو به نه صفا بس تان آيو وڏي مهرباني ماني خوشي آهي نه سائين خوشي آهي پيسا ڇو وٺون وڏي مهرباني تان آيو سائين ماشاءالله پٽ جي خوشي آ نه سائين هاڻي پٽ جي شادي آ ته هاڻي ان ۾ پئسا ڇا واه سائين ماشاءالله مزو اچي ويو ها نه سائين مبارڪان هجنو نه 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 سائين لفافو وري ٽيبل تي به ڪوئي نه سائين ٽيبل رکي نه آهي اسان اسان اها رسم ختم ڪرڻ ٿا چاهيون منهنجي پٽ جي خوشي آ مان پاڻ خرچ ڪيو دل تي ماني تان کاڌي يار ماشاءالله مزو اچي ويو هر شي کاڌي نه گهر جي لاء ڏيانو کڻي ايندو نه نه مان تيلي نه کڻي آيو آهيان اڙي يار کڻي اچو کڻي اچان يار پئسن وٺڻ کان اسان ختم ڪري ڇڏيو وڏي مهرباني پئسا نه ڏجي ڀلو ڪري ڇڏيو آهي جيڪر سڀ ائين ڪرن ها بلڪل بلڪل پئسا ڇو وٺون سائين اسان خوشي آ نه پنهنجي خوشي آ ها نه سائين سائين وڏي مهرباني سائين مهرباني مهرباني سائين پئسن ڏيسن جو ٽيبل نه آهي ڇا نه سائين ٽيبل رکڻ جو سسٽم نه لفافو به نه صفا بس تان آيو وڏي مهرباني ماني کاڌو هر شي ماني زبردست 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 ڪجهه به نه وڏي مهرباني پر ماڻهو خوش ٿي وڃن اسين دل جي خوشي آ نه هاڻي پئسا وٺون ڄڻ هوٽل آ اسان جو ماني ماني آ پئسا وٺون سٺو نٿو لڳي نه اهو ۽ ڪنهن کان به نه لفافو وٺڻو آ ۽ نه جيڪو آ سو پئسا لکائڻ واري ڪا معنيٰ ٽيبل رکڻي آ زبردست ماڻهو ماني کائن هر شيء بس خوش ٿي وڃن اهو ڀلو آ. بس هاڻي ڪرسيون ورسيون ويڙهين ٿا ماني به سڄي کائي ڇڏي سڀني تقريبن مهمان آخر ۾ جيڪي آيا انهن کي به ماني ملي باقي. السلام بابا مبارڪون هجنو واھ خير مبارڪ سائين خير يقين ڪيو اڄ سائين گهوٽ جي وڏي معنيٰ عيد آ سائين بس هڪ شادي وري مٿان مينهن وري موسم سائين وڏو پٽ ظاهر آ ان جي شادي ڀري ڪري ڪئي آ اڇا اهو ٻڌاء ماني کاڌس؟ ماني سائين هي ديڳڙيون چٽيندو آ ڇا؟ چوندا آهن نه جيڪو ماڻهو شادي ڪندو آ نه مينهن وسي ته معنيٰ مينهن وسي معنيٰ اهو ديڳڙيون چٽيندو آ. نه اها سائين هرڀرو ڏند ڪٿائون آهن مڙئي مٺا ماڻهن جي هڪڙي ائين چوندا آهن مينهن کي ته پوڻو آ. يار بارش پئجي وئي. هي مڇي. مڇي اڇا ٿورو کائي. بروسٽ کاڌو؟ ها. ها سائين. سائين واهه جي مڇي. ٽڪا کاڌا. گروسٽ کاڌو، ٽڪا کاڌا. ۽ توهاري ڀاڀي معنيٰ چئي پئي سهراب ايڏي زبردست دعوت ڪئي آ. مٽن کاڌو، مٽن تان شوقين آهيو مٽن جا. سائين مٽن کاڌي وائيٽ مٽن وري ان کان پوء وري جوائنٽ. هاء هاء. يار مٺي ۾ تان اهو حلوو کاڌو گجرن جو. پر مٺو نه کائون ته فائدو ڪهڙو ڇاتيء جو. اڇا آئس ڪريم کاڌو الائي نه قلفي. بابا مان چوان ٿو هاڻي هڪڙو ننڍڙو عرض. رشين سيلڊ توهان کي ڪيئن لڳو؟ ان جي اچان پيو نه. سائين هاڻي وڏي پٽ جي خوشي شادي هئي. اي مهرباني ٿورو سلاد جو. سلاد ڪو مسئلو ئي نه آهي توهان کي. رشين سلاد. سلاد بچيو آهي ٿورو. ها پاء مان کي ڪو مسئلو نه آهي. سائين واه جي شادي سائين واه. هي کڻو بس. نه هي کڻ. چلو ڊش ئي کڻي وڃو سڄي ٿيلهي ۾ نه کڻو. ڇا؟ ڊش ئي کڻو سڄي. سائين واه جو سلاد. کڻو هي ٿيلهي ڏئي ڇڏيو بس. صحيح آ صحيح آ. اڇا مان ماني به ڏيانو گهر جي لاء اچو مان بابا ماني بچي آ. هاڻي نه ماني هاڻي هاڻي ماني تڪليف نه ڪر. گهر جي لاء به ڏيانو ماني. سائين منهنجي پٽ جي خوشي آ شادي آ ان جي ظاهر آ. هي سلاد به توهان کڻي وڃو آرام سان کائو ۽ ماني به چئو ته مان توهان کي اڃا پيڪ به ڪري ڏيان. نه نه بس مهرباني. گهر ڏانهن پڇيو گهر ڏانهن ليڊيز ماني ملي هر شي. پهريون مان گهر واري ڏي فون ڪيم مان ڏيان لاء کاڌي. اڇا. ادا سهراب ايڏو خرچ ڪيو آ هڪ دفعو توهان کي ڪرونا ٿي پئي پاڻ تي صحت تي خرچ نه پيو ڪري شادي تي خرچ ڪيو اٿئي. ظاهر آ خوشي آ نه سائين پٽ جي شادي آ هاڻي ان ۾ جيڪو آ سو ڀري ڪري ڪيو هڪ پٽ اٿو بس ڀري ڪري ڪئي آ اڃا ٻه پٽ ٻيا به آهن واھ بعد ۾ شادي واھ سائين واھ ۽ حال ماشاءالله ڪيڏو زبردست سيٽنگ ارينجمينٽ ڪيڏي زبردست زبردست ارينج آء اپريشيٽ يو اينڊ زبردست وڏي مهرباني تان آيو اي لک قرب تان جا سائين چڪن بال کاڌا فش کاڌي باربيڪيو کاڌو معنی واھ واھ ڊرو ٿيو زردو پلا وڏي مهرباني وڏي مهرباني تان اسان کي شادي ۾ ياد ڪيو وڏي قرب ڇا ٿا ڪيو سائين نه نه سائين لفافو نه اسان وٺڻ بند ڪري ڇڏيو. شادي ۾ مونکي نه وٺو يار هي سي واري وڏو شادي ۾ پئسا نه ٿا وٺو. سائين اها رسم اسان ختم ڪرڻ ٿا چاهيون ماڻهو جي خوشي آ نه توهان کي اگر ڏيڻو آ پئسو ته توهان جي ڪنهن جي ڪا فوتگي ٿي ٿي وڃي نه ان جو گهر تباهه ٿي ٿو وڃي ڪو هڪڙو ڄڻو آ ڪمائڻ وارو ان کي وڃي ڏيو. خوشيء ۾. سلام خوشيء جي موقعي ۾ واحد ماڻهو آ شادي ۾ پئسا نه ٿو وٺي. ٽيبل به نه رکي آ پئسن لکرائڻ وارو ماڻهو نه ويهاريو ها ها واقعي اها ڳالهه صحيح آ. ماڻهو جي خوشي آ ته خوشيء سان خرچ ڪري نه دل کولي ڪري. يار خدا ڪاٿان اهو توکي وري ڪنهن سبق ڏنو آ ڪنجوس هئي پهرين نمبر جو ٽاپ جو ها پئسا نه ٿو وٺي هي اهو ماڻهو آ کيسي مان پئسا ڪڍندو آ ريل مان تون هتي پئسا ڪجهه به نه پنج ڇهه هزار ڪجهه به نه الا صفا ڀلي ڪنهن کان به وٺو وٺو نه وٺ بس منهنجي دل چئي ٿي نه سائين نه اسان ختم ڪري ڇڏي آ نه بس توکي تون ٻين سان ختم ڪر مون سان نه ڪر پر تون رک سائين توهان سان آهي رستو آهي مان توهان ڏي ايندم توهان جي ڪائي شادي ٿئي مان پر مان وٺندو مانء مان اوهان لکرائي مان پئسا وٺندو مانء اسان ڏينداسين اسان ڏينداسين ڪو مسئلو نه آهي توهان رکي ڇڏيو يا ته وري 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 ڪيڏي ڪتي واري عزت توهان آيو آيو اهي ئي توهان لک ٿورا توهان شادي ۾ آيو اسان جي خوشين ۾ شامل ٿيو يار پئسن وٺڻ جو سلسلو ختم ڪري ڇڏيو سلام وري به منهنجي دل چئي ٿي ٻيو ڪجهه به نه آهي سڀاڻي گهر واري چوندي اسان گهر واري جي اڳيون اسان ڪٺل ور به پاتر هڻي گهر ۾ مڙئي تون پئسا وٺ قسم جهڙو ته ٿيندم نه ته ها با ڏنومانس. ها صفا نٿا مڙو ضد بس وٺ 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 بس هاڻي وٺ هاڻي دل چوي ٿي ها. سر مان توهان کي ڇا ٻڌايان توهان اسان جي لاء آيو اها ئي وڏي ڳالهه آهي. بس هاڻي يار تون هي ضد نه ڪندي هي پيا ٿي وٺ مان نه اٿندو ڀائي. سائين هي هي تان رکو هي هي رکو تان صفا نٿا مڙو ضد ٿا ڪيو ايڏو معنيٰ تان پيسا ڏيڻا آهن. مون کي پيسا ڏيڻا سائين هاڻي بس بس هاڻي. ٺيڪ آ بس تان 27 لک خرچ ٿيو آ تان 25 لک رپيا ڏيو. هاڻي ڇا جا 25 اهو غلط نٿا مڙو ته هاڻي لکرايو نه مڙڻ تون مڙي غلط ڳالهه آهين نه اها ئي جهٽڪي ڪين اها ڪنجوس صاحب ڏکايائين نه هوٽل جا پئسا ان جا ڊيڪوريشن جا مان پئسا ڇو ڏيان؟ سڄي شادي جو خرچ به توهان ڇو ڏيان خرچ نه ٿا مڙو نه توهان چئو ٿا مڙڻ جي ڳالهه نه جيڪو منهنجو توسان قدم آ ڀت آ ته اهو ڏيان ٿو نه باقي هوٽل جا پئسا رهائش جا پئسا ڊيڪوريشن جا يا ته ناهن وٺڻا جي توهان ايڏو ضد ٿا ڪيو ته مان ڏيندو آهيان بغير پئسن جي ماني نه کائيندو آهيان ته پوء سڄي شادي جو خرچ ڏيو 25 30 لک رپيا خرچ ڇو مان بس پوء نٿو ڏيان باقي ڇو نه هاڻي چيو ٿو نه ته مان ڇو 30 هزار 30 لک ڏيان نه نه ڪر پليز don't touch مي نه don't هاڻي توهان کي ڏيڻا آهن پئسا. منهنجي تون هن ڇاتيء ۾ بيسي ٿو ڪرين. هاڻي توهان چيو ته مان پئسا ڏيندم، سڄي شاديء جو خرچ ڏيڻو پوندو. اها ئي اوقات ڏيکاريائين نه. مان چوان ٿو پليز my your hand. پنج ڇهه هزار رپيا اسان کي نه کپن. Sorry C two U and you are. سڄي شاديء جا پئسا ڏيڻا پوندا. وائي هو آر يو. بس هلي بابا هي هال بند ڪيو جلدي. هي ڇا آهي تو سهراب. لائيٽون وائيٽون بند ڪيو. بس ٺيڪ آ مان توکي پئسا نٿو ڏيان پر هن جو مان وٺندس. مان 25 لک رپيا وٺندو آهيان سڄي شادي جا. ڇا جا مان 25 لک ڏيان دماغ خراب ٿي ڇا. 27 28 30 لک خرچ ٿي ويو آ. هي ڇا 25 لک ڏي. چئين ٿو نه مان لکرائيندو آهيان پئسا ڏيندو آهيان ڪيئن. You are in my insult. سڄي شادي جا پئسا ڏيان. Don't don't my collar. نه. Don't my collar. هاڻي اينڊ فرسٽ وارننگ. سڄا پئسا ڏيڻا آهن توهان کي. سڄا پليز do it يار do it. شادي جو خرچ توهان کي ڏيڻو آهي do it ڇا آهي. Do it معنيٰ ڇڏ مان کي. نه do it معنيٰ ڪر ڪر. نه بس بس ڇڏيو بس ٺيڪ آهي. ناهي ڇڏڻو. ڇڏي ته اهو ڇا طريقو آهي فضيلت چيڪ چيڪ ڏئي ڇڏيو. ڇو ڇا جو چيڪ ڏيان يار شادي جو خرچ مان نٿو مان ڇو ڏيان 25 ڇو ڪو چئي ڪي مان ڏيندم پئسا. ماڻهو آ تون هل ڏي نه پئسا هاڻي سڄي شادي جو خرچ ڏي نه. ڇو خرچ ڏي. جڏهن چئون ٿا اسان ختم ڪري ڇڏي آهي رسم پئسن نه وٺنداسين پوء به چوندو نه مان ڏيندس سڄي شادي جو خرچ ڏي. يار ڪمال آ مان ئي محبت ۾ ڏنو مانء به هر ڪو ڏيندو آ تون نٿو وٺين. محبت ۾ سڄي شادي جو خرچ ڀر. ڇو ڏيان خرچ دماغ خراب ٿيو اٿي ڇا. سڄي شادي هال جو خرچ ڏي نه. چيو مان ڏيندو آن پنج ڇهه هزار رپيا ڏئي ڪري ماني کائي هليا ٿا وڃون ائين بس يار ڪيڏي ماني هر شيء هر آئٽم کاڌو آ بابا تون اسان کي سلاد به توکي ڏيان ٿو مان آخر کڻي ٿو وڃ. ضروري آ اهي ڳالهيون ڪرين ٿو نه ڏي سلاد هي پئسو ڇو ٿو ڪرين. شادي جو خرچ ڀر. توسان ناهي ڀت برادري نه ڏيندو ڪر ڪار. توسان سنت فوتگيون کائڻ پيئڻ سڀ ختم آ. پئسا سڄي شادي ڇو ڪرڻ منهنجي ڄائي ڇو شادي جا پئسا پاڻ ته چوندو ڪڏهن ائين ٿيو آ ڇا يار ته شادي جا پئسا حال جا پئسا تون ڏي ڇو ڇا جو ڇا ڪر منهنجي يار ته آرام سان سمجهايون ٿا ته پئسا نٿا وٺون شادي ۾ ته ماڻهو هليو وڃي نه ٻيا ٽي چار ڄڻا هليا وڃن بس نه بس هاڻي سڄي شادي جا پئسا تون پر هي ڪجو ڪر نه ايندا ڪيو ته اهڙي سڃاڻي نٿو ڇا ماکي سڃاڻان توکي سڃاڻان ڇا ڪندين چڱو ڀلا ڏسان ته گهوٽ به وٺي وڃ ڪار به وٺي وڃ. ٺيڪ آ هل. ڌڪا نه ڏي جو بيعزتي ٿو ڪرين. هل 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 سڄي شادي جا پئسا ڏي خرچ ڏي ڏي. دماغ خراب ڪري ڇڏيو جڏهن مان چوان ٿو بابا اها رسم ختم ڪيو اسان ختم ڪري ڇڏي نه مان ڏيندم پئسا ڏي سڄي شادي جو خرچ. تان ڏنا سڄي شادي جا پئسا.